استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها هائو. اڄ منهنجي ڳجهارت اچي ٿي جي ڀڃين توکي آئون سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي. هينئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿا اڄون هي. اچي ٿي ڳجهارت. هائو. سائين ڳجهارت اچي ٿي. جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو آئون به پوک جي آهيان. هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه. جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو. آئون به پوک جي آهيان. آئون به پوک جي آهيان. واه سائين واه جبل جا ڏسي. جبل جا بٺا ڏسي. بچ. ڪي ڪارا اونداهه ڏسي. بچ استاد ڪي بچ. جبل جا ڪڪر ڏسي. بچ. ڪي پٿر ڏسي. بچ. ڪي جبل جا روهه ڏسي. بچ. ڪي بٺا اهي ڌڪيون ڏسي جبل جا ڌڪا. بچ سي بچ. واه سائين واه جبل جا ڏسي جبل جا ڇا ٿي چئي روها ڏسي جبل جا. بچ. واه سائين واه جبل جا اونا پنڌ پيچرا جبل جا. بچ. گس جبل جا. بچ. واه سائين واه جبل جا ڏسي جبل جا لانگهه ڏسي جبل جا. بچ. واه سائين واه جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو. جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو آئون به پوک جي آهيان. آئون به پوک جي آهيان چم جا سائين چم جا ڇا ٿي چئي چم جا سائين ٿڦڙ ٿي چوي. بچ. ڪي ڪن. بچ. چم جا ڪي اکيون. بچ. ڪي نڪ ناسون. بچ. ڪي سوراخ چم جا. بچ. واه سائين واه چم جا ڇا ٿي چئي چم جا ڇوڙا ڪونه ٿي چئي ڇوڙا. بچ. ڪي جوتا چم جا. واه سائين واه ڪي بچ. ست پترا چم جا. بچ. واه سائين واه چم جا چم جا نه ڏيو جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو. جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو آئون به پوک جي آهيان. آئون به پوک جي آهيان واه سائين واه پوک ۾ ڇا ٿي چئي پوک جي لائي لاباري پوک جي. بچ. ڪا پوک جي ڇٽ کيڙ پوک جي. بچ. ڪا ونگار پوک جي. بچ. ڪا ٻج ٻاري پوک جي. بچ سائين بچ. واه سائين واه پوک جي آئون به پوک جي آهيان. آئون به پوک جي آهيان. پوک جي آهيان سائين پوک جي سير ڪا تولو ڪا مڻ ڏيڍ مڻي پوک جي. بچ سائين بچ. واه سائين واه پوک جي سائين ڇا ٿي چئي پوک جي ڇٽائي ڪونه ٿي چئي. بچ. ڪا ٿريشر پوک جي. بچ. ڪا مٺ پوک جي. بچ. ڪا ڀري پوک جي. بچ. واه سائين واه پوک جي تر ڪونه ٿي چئي. بچ. ڪا مسور مٽر پوک جي. بچ سائين بچ. واه سائين واه پوک جي آئون به من پوک جي آهيان. آئون به پوک جي آهيان. پوک جي جھار ڪونه ٿي چئي. بچ. واه سائين واه پوک جي جھار سنڀالي پوک جي. بچ سائين بچ. پاڻي پوک جي. بچ. ڪا اڏ ناڪو پوک جي. بچ. واه سائين واه آئون به پوک جي آهيان سائين واه سائين واه پوک جي پوک جي سائين ڇا ٿي چوي ورائي ڏي. سائين ڳجھارت ڏسي جبل جو ڏسي مون کي چم جو نه ڏيو. آئون به پوک جي آهيان. آئون به پوک جي آهيان. واه سائين واه آئون به پوک جي پوک جي ماڪ ڪونه ٿي چئي. بچ. برسينگ پوک جي ڪونه ٿي چئي. بچ. ڪو توريو ڪو ساري پوک جي. بچ سائين ڪا بچ. ڪڻڪ ٻاجهري جوئر پوک جي. بچ. ڪا گوار ڀينڊي چماٽو مرچ پوک جي. واه سائين واه بچ. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه پوک جي ڇا ٿي چئي. ڪو گدرو چڀڙ پوک جي. بچ. واه سائين واه پوک جي پوک جي ڄائي پوک جي. واه ڙي استاد حاڪم ڄائي. واه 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 تاڙي تاڙي واه تاڙي سائين واه. ادا سڄي ڪيو. سائين ڳجهارت چئي ٿي. جبل جا ڏسي مون کي چم جو نه ڏيو، آئون به پوک جي آهيان. سائين جبل جا اٿئي ڌار، جبل جا ڌار، چم جو اٿئي ٿيلهو، پوک جي اٿئي ڄائي. پوک جي ڄائي. چئي ٿي ڌارياڻي ڏسي مون کي ٿيلها نه ڏيو، آئون به ڪنهن جي ڄائي آهيان. واه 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 جيئن ته پيارا دوستو هيء ڳجهارت ممتاز مولائي ڏني جيڪا فقير حاڪم علي هيئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ڇڏي جبل جا ڌار پوک جي ڄائي ۽ چم جو چم جو ٿيلهو چئي ٿي ڌارياڻي ڏسي مون کي ٿيلها نه ڏيو آئون به ڪنهن جي ڄائي آهيان واه سائين واه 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 جي پيارا دوستو تمام ڀلي ڳجهارت ۽ گهڙي کيڙ واري ڳجهارت بلڪل هن ڳجهارت اسان جا گلا ويهاري ڇڏيا تمام ڏکي ڳجهارت ۽ جيئن ته هن وڊيو کي هاڻي ايترو لائڪ ڪمينٽ اڳتي شيئر ڪجو جيئن اسان کي توهان جو پيار محبت ۽ ڪجهه داد ڏيو جيئن اسان جي حوصلا افزائي ٿئي ممتاز مولائي ها سائين بلڪل بلڪل.